ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. يۇقىرىقى لېكسىيەلىرىمىز شۇ يەردە ئاخىرلاشتى، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە بۈگۈن مەن تور بېتىدە، يەنى يۇتۇبتا نورۋېگىيەدە ئىقامەتتە ئۇيغۇر بالىسى ئەركىن روزىنىڭ بىر پارچە لېكسىيەسىنى ئاڭلىدىم، ۋەتەندىشىم. ئەتراپلىق ياكى دۇنيا ۋەزىيىتى، ئۇيغۇرلار ۋەزىيىتى، ئۇيغۇرنىڭ كىم ئىكەنلىكى، ئۇيغۇر ۋەتىنىنىڭ زادى قانداق ۋەتەن ئىكەنلىكى، بايلىق جەھەتتە. ھازىر ئۇيغۇر ۋەتىنىنىڭ دۇنياۋى ئىقتىسادىي ئورنى، يەنى دۇنيا ئىقتىسادىغا قوشقان ھەسسىسى جەھەتتە بىر چىرايلىق لېكسىيە سۆزلىدى، ۋەتەندىشىم. شۇنىڭدىن كېيىن بۇ لېكسىيەنىڭ مەزمۇنىدىن چىقتىكى، مەن ئۇيغۇر بالىسى دېدى. ئۇيغۇرنى چەتكە قاقما دېدى. ئۇيغۇرنى ئىنكار قىلىمەن دەپ ئاۋارە بولما دېدى. ئۇيغۇرنى ۋەتەندە خىتاي يوقىتىمەن دەۋاتىدۇ، چەت ئەلدە ئۇنىڭ گۇماشتىلىرى ئۇيغۇرنى يوقاتماقچى بولۇۋاتىدۇ دېدى. ھازىرقى چەت ئەلنىڭ ۋەزىيىتى ۋە خىتاينىڭ ئىچكى ۋەزىيىتى توغرىسىدا ئەتراپلىق توختالدى. شۇنداقلا ئۇيغۇرنى ئىززەتلەش، ئۇيغۇرنى ھۆرمەتلەش، ئۇيغۇرنى قەدىرلەش، ئۇيغۇرنىڭ ئورنىنى كۆتۈرۈش. بەلكى ئۇيغۇر ئۆزىنىڭ ئورنىنى ئۆزى كۆتۈرۈۋاتىدۇ. چۈنكى ئۇيغۇر ئۆزىنى ئۆزى تونۇدى. ئۇيغۇر ئاۋۋال ئۆزىنى قەدىرلەشنى ئۆگەندى، ئۆزىنى ئىززەتلەشنى ئۆگەندى. ئۆزىنىڭ بەخت-سائادىتىنى يارىتىشنىڭ تارىخىي جەريانىنى كۆرۈپ باقتى، تەكشۈرۈپ باقتى. ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى باشقىلارغا سېلىشتۇرۇپ باقتى. باشقىلار ئالدىدا ئۇيغۇرنىڭ يەر ئاستى، يەر ئۈستى بايلىقىنىڭ قىممىتى شۇ دەرىجىدە، شۇ قىممەتنى ساقلاپ ۋە شۇ قىممەتنىڭ ئۈستىگە دەسسەپ تۇرۇۋاتقان ئۇيغۇرنىڭ بۈگۈنكى دۇنيادىلا ئەمەس، بۈگۈن شۇ ئۇيغۇر تىلىدا سۆزلەشنى ئۆگەنگەن ئادەملەرنىڭ ئالدىدا قەدىر-قىممىتى نېمە؟ قەدىر-قىممىتى نېمە؟ ئىقتىسادقا باغلىق ھالدا ئۇيغۇرنىڭ قەدىر-قىممىتى نېمە؟ خەلقئارا سىياسەتكە باغلىق ھالدا ئۇيغۇرنىڭ قەدىر-قىممىتى نېمە؟ خەلقئارا سىياسەتتە ئۇيغۇرنىڭ ئورنى نېمە؟ ئورنى قەيەردە؟ مۇشۇلارنى تەپسىلىي، ناھايىتى تەپسىلىي دېگەندە، ناھايىتى ئىنچىكىلەپ ئەمەس، ئابستراكت شەكىلدە ياكى ئۇقۇم شەكلىدە ئوتتۇرىغا قويدى. كىچىككىنە بىر پارچە لېكسىيەدە ھەممىنى سۆزلەپ كېتەلىشى مۇمكىن ئەمەس، لېكىن مېغىزدەك گەپلەرنى قىلدى. شۇنداقلا مەن ئۇكىمىز ئۇيغۇر بالىسى ئەركىن روزىنىڭ بۇ قېتىمقى دۇنيادا بولۇۋاتقان سايلاملار توغرىسىدىكى سۆزلىرىدىنمۇ بىر ئىككى جۈملە سۆزىدىن ئۇ سايلامنىڭ ئاخىرقى نەتىجىسى ۋە نېمە ئىكەنلىكىنى ھەم بىلىپ ئالدىم، تولۇق بىلىپ ئالدىم. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن مۇشۇ لېكسىيەمدە ياكى مۇشۇ مۇھاكىمەمدە نورۋېگىيەدە ئىقامەتتە ئالدىراش، ئۆزىنىڭ ئىشى، ئۆزىنىڭ تۇرمۇشى، ئۇنىڭ سىرتىدا يەنە ئالدىراش. مۇشۇنداق پۇرسەتتە ۋاقىت چىقىرىپ، شۇ لېكسىيەنى سۆزلىگەنلىكى ئۈچۈن ئۇيغۇر بالىسى ئەركىن روزىغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. كىم ئىدى؟ بىزنىڭ تارىخىمىزدا ئابدۇسەمەت توپما؟ ئۇيغۇر بالىسى دەپ ئۆزىگە تەخەللۇس قويغان ئابدۇسەمەت توپ ئۇيغۇرنىڭ بۈيۈك قەھرىمانلىرىنىڭ بىرى. شۇ قاتاردا مەن بۈگۈن ئابدۇسەمەت توپنىڭ شۇ تەخەللۇسىنى، روھى قورۇنمىسۇن، بۇ بۈيۈك ئەربابنىڭ شۇ تەخەللۇسىنى ئېلىپ، مەن نورۋېگىيەدە ئىقامەتتە تۇرۇپ ئىشلەۋاتقان ھەم ئۇيغۇر ئۈچۈن جان پىدا كۆيدۈرۈۋاتقان ئۇكىمىز ئەركىن روزىغا ئۇيغۇر بالىسى. تونۇش شۇنداق بولىدۇ، بىلىش شۇنداق بولىدۇ. بىلىش چوڭقۇرلىغانسېرى، تونۇش چوڭقۇرلىغانسېرى مېتود ئۆزگىرىدۇ، مېتود مۇكەممەللىشىدۇ، مېتود مۇستەھكەملىنىدۇ، ۋەتەنداش. قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى. ئۇيغۇر ئاجايىپ چىرايلىق يەكۈنلىدى. ئۇيغۇرغا كىم قارشى تۇرۇۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئاجايىپ چىرايلىق يەكۈنلىدى. رەھمەت سىزگە، ئۇيغۇر بالىسى ئەركىن روزى ئەپەندى، سىز لىتىيۇمنى ئېغىزغا ئالدىڭىز. مەن ئۇنى سېرەك توپا دەپ چۈشەنسەم بولامدۇ ياكى ئۇنىڭ باشقىچە ئاتىلىشى بارمۇ؟ ھازىر بىرلا بۇلارنى ئەمدى ئادەتتە ئالدىدا تۇرۇپ تىلىمىزغا ئالىمىز، ئېغىز تەكرارلايدىغىنىمىز شۇ بىر نەچچە خىل بايلىقنىڭ ئىسمى ياكى مەدەن بايلىقلىرىنىڭ ئىسمى خالاس. لېكىن ئۇيغۇرىستاندىن چىقىرغىنى 137 خىل مەدەن بايلىقىنىڭ ھەممىسى رەڭلىك، رەڭلىك مېتال، رەڭسىز مېتال. سىز ئاتوم ئۇراننىڭ 35، 37، 38لىرى توختالدىڭىز. بۇ بىلىمىڭىز ئۈچۈن، بۇ تەتبىق قىلىشلىرىڭىز ئۈچۈن سىزگە يەنە ئالاھىدە رەھمەت. ئالاھىدە رەھمەت، ئۇيغۇر بالىسى. ئەركىن روزى ئەپەندى. لىتىيۇم، شۇ مەن ياكى باشقا ئۇيغۇرلار دەۋاتقان سېرەك توپا شۇ بولۇشى مۇمكىن. چۈنكى لىتىيۇم زاۋۇتىنىڭ خوتەندە قۇرۇلغىنىغا قارىغاندا شۇ سېرەك توپا. ما تاغلىق جايلاردا ئەمەس، خوتەندە قۇرۇلغىنىغا قارىغاندا شۇ سېرەك توپا لىتىيۇم. ئۇنىڭدىن باشقا يەنە قۇم شېغىلنىڭ ئىچىدىن تاسقاپ ئالىدىغان، تاللاپ ئالىدىغان كىرىستال. بۇ ھېلىقى قۇياش تاختىسى، قۇياش ئېنېرگىيەسىگە مەخسۇس. شۇنىڭغا ئىشلەيدىغان قۇياش تاختىسى. ئۇنىڭدىن كېيىن پاختا توغرىسىدا سىز تازا تولۇق نېمە، مەلۇماتقا ئىگە بولدىڭىزمۇ، قانداق بىلەلمىدىم. ئاۋسترالىيەدە بىر خەنزۇ قىزچاق ئۇيغۇرلار توغرىسىدا توختىلىپ، ئۇزۇندىن بېرى ئۇيغۇر توغرىسىدا ئىشلەپ كېلىۋاتقان قىزچاق ئىدى. ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭ. جۇڭگونىڭ ھېسابىدا، جۇڭگونىڭ دەپتىرىدە خەلقئارادا ئىگىلىگەن نىسبەت بويىچە پاختا ۋە پاختا ئىشلەپچىقىرىش، پاختىدىن ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلار ۋە شۇ بازارغا كېرەكلىك بولغان پاختا 80%نى ئىگىلەيدۇ. مەن شۇ ئايالدىن، شۇ قىزچاقتىن ئۆگەنگەن ئىدىم. يېقىندا كانادادا يەنە بىر نەپەر ئۇيغۇرنىڭ قىزى شۇنداق دېدى، بىر تال غوزەك. كانادادا بىر تال غوزەك 1.5 دوللار دېدى. ھۆرمەتلىك ئۇكىمىز ئەركىن روزى، كۆردىڭىزمۇ؟ يەنە مۇشۇ بايلىقلارنىمۇ سىز دەپ، شۇ سۆزلىگەن لېكسىيەلىرىڭىزنىڭ قاتارىغا قوشۇۋېلىڭ. بىر تال غوزەك 1.5 دوللار دېدى. بىر تال غوزەك. بىر تال غوزەك. پاختا ئوخشىغاندا بەلكى بەش تال غوزەك ياكى تۆت تال غوزەك. ئوخشىمىغاندا بىر ئىككى تال غوزەك. بىر تال غوزەك 1.5 دوللار. پاختىسى 1.5 دوللار. ئويلاپ كۆرۈڭ، ئەركىن روزى ئۇكام. يەنى باشقا ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق ئويلايدىغان ئىقتىدار ۋە قۇدرىتى بارمۇ؟ قۇدرىتى، ئىقتىدارى بار، لېكىن شۇنىڭغا ۋاقىت بارمۇ دەڭ، ئۇيغۇرلارنىڭ قايسى كۈندە ياشاۋاتقانلىقىنى كۆرۈۋاتىسىز، ۋەتەنداش. بىر تال غوزەكنىڭ باھاسى شۇ، ئاندىن ھازىرغىچە ئېغىزغا ئېلىنمايۋاتقان، قىسمەن قىسمەن ئېغىزغا ئېلىنىۋاتقان نېفىت، تەبىئىي گازنى قايرىپ قويۇڭ بۇ ياققا. ئۇ كۈندىلىك سەرپىياتتا، كۈندىلىك تۇرمۇش بۇيۇملىرى قاتارىدىكى ئاساسلىق بىر مەھسۇلاتقا ئايلىنىپ بولدى. ناترىي سۇلفات. ئەركىن روزى ئەپەندىم، ناترىي سۇلفات. تۇز. ئۇيغۇرىستاندىن چىقىدىغان تۇز. خىتاي ھازىر بۇ تۇزدىن قانچىلىك پايدىلىنىۋاتقانلىقىنى بىر ئاللاھ بىلىدۇ. ۋەتەنداش، تۇز، ناترىي سۇلفات. خىتاي بۇنىڭدىن قانچىلىك دوللار خەجلەۋاتقانلىقىنى بىر خۇدا بىلىدۇ. شۇنچىۋالا بايلىقنىڭ ئىگىسى ئۇيغۇر بۈگۈن مۇشۇ كۈندە، مۇشۇ كۈنگە چۈشتى. ئاخىرى جازا لاگېرىغا نەزەربەند قىلىندى. ھەر سائەت، ھەر دەقىقىدە ئۆلۈش ياكى ئۆلتۈرۈش. خىتاينىڭ ئۇيغۇرغا قاراتقان سىياسىتى شۇ. ئاندىن چەت ئەللەردىكى گۇماشتىلىرى، ھېلىقى يالاق يالايدىغان گۇماشتىلار، بۇلارغا ئەبەدىي شۇ نەرسە نېسىپ بولىدۇكى، باشقا نەرسە نېسىپ بولمايدۇ. گۇماشتىنىڭ گۇماشتىلىقى پەقەتلا يالاق يالاش. پۈتۈن ئۆمرى يالاق يالاش بىلەن ئۆتىدۇ، ئاندىن تۈگەيدۇ، كېتىدۇ بۇ دۇنيادىن. چۈنكى بۇنداق ئادەملەرنى خۇدا ياراتقاندا خاراكتېرسىز ياراتقان ئادەملەر بۇ. پەقەتلا دۇنيانىڭ، خەلقنىڭ، ئاھالىنىڭ نوپۇسىنى كۆپەيتىش ئۈچۈنلا بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش دەيدىغان ساناق قاتارىغا كىرگۈزۈش ئۈچۈنلا يارىتىلغان ئادەملەر بۇ. ھېچقانداق قىممىتى يوق. يالاق يالاش بىلەن. شۇڭا بۈگۈن خىتايغا ماسلىشىپ، چەت ئەللەردە شوئار توۋلاپ، ئۇيغۇر دېگەن يوق ئىدى بۇ مىللەت، ئۇيغۇر دېگەن يوق ئىدى، ئۇلۇس مىللىتى ياشايمىز، ئۇيغۇر دېگەن يوق ئىدى، نېمە تۈركىستان، پۈركىستان، ئۆركەشتان دېگەن يەرگە مىللەت ياساپ چىقىمىز. مۇشەگە تازا كەلگەن قاتتىق بىر گەپ تازا كەلدى، لېكىن يەنە، مېنىغۇ ئەسكى دەيدۇ، خەق ئەسكى دېسىمۇ يەنە ئۆزۈمنى تۇتۇۋالاي. ئەي، ئۇيغۇرىستاننى قانداقتۇر ئاتالمىلى ئاتاپ ئولتۇرۇپ، ئۇ يەرگە مىللەت ياسايمىز دەيدىغان ئاۋارە بولما. ئۆزۈڭنى ئېچىقىپ، ئىستانبۇل كۆۋرۈكىگە بىر سوتكا باغلاپ قويساڭ، مېكىجىندىن مېڭى، 10 مېڭى پەيدا بولىدۇ، شۇلارنى نېمە تۈركىستان، پۈركىستان دېگەن يەرلىرىڭگە گرەجدان قىلىۋالاۋەر. شۇنىڭ ئۆزى كۇپايە. چۈشەندىڭما؟ مېنىڭ مۇشۇ سۆزۈمدە رەنجىگەن بولساڭ، بۇ ئۇيغۇر دېگەن ئىسىم ئاللاھتىن چۈشكەن ئىسىم. ئىسىم ئاللاھتىن كېلىدۇ. ئاللاھتىن چۈشكەن ئىسىم، خۇدا بەرگەن ئىسىم. ئەنىڭ ئۈستىگە ئەركىن روزى ئەپەندىمگە، بۇ دوستىمىزغا، بۇ ئۇيغۇر بالىسىغا شۇنى دەيكى، ئۇيغۇر توغرىسىدا، مەسىلەن، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇنى ماقۇللانغان ۋاقىت 2020-يىل 6-ئاينىڭ 17-كۈنى. سىز دەۋاتقان ئۇيغۇر قىرغىنچىلىقى 2021-يىل 1-ئاينىڭ 15-كۈنى. 2021-يىل 1-ئاينىڭ 19-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەرىپىدىن بېكىتىلدى. مۇشۇ ئىككى ئىسىم سىز دېگەندەك بىزنىڭ ئېسىمىزدە بولسۇن، مۇشۇ ۋاقىتنى ئاشۇنداق توغرىلاپ ئېلىڭ. ئۇيغۇرنىڭ بالىسى ئەركىن روزى ئەپەندى.